रैया ने बच्ची तू तो गुल से शो बीबी ख्वा की रसोड़ी और इन्हें है ना ये बच्चे ख्वा की में कम दे ब्याव माने ली दो बीबी ता राजा चीज राजा दाखो सर मा अस यो चलो को टुच दे गुट टुच अरे रारा पसीने छी तू ला खौरम वाला कतरा गुट रामन डाका आ रियाना बीबी को कोड़ा के तैयार कर पड़े दा खदे आ चिपक चिपक ओ तू है या बच्ची फेम स्टन दी वाला कना बीबी डॉक्टर वाले स्टन वाला डॉक्टर मामा भी पैसे अरे कोस पर पति मखवाम गोरे वाले दर कदा खुद समय सदा बीबी दरिया दूना बीबी तमो वाले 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 दसा मिट्टी गुला पंजे में क्या कर रहा दाम रहते ना प्रीति ना चल शाब दर बकुजा जा तारा जारे चाव जिले नहीं ये मले बेबी शाब खाना ओगी शिवियु पिरनी राकू जका बच्चे दार पहाशवा राकूजू में रुकी रे आता काना ओ दावाले बच्ची हां पेंदा से कर दे कना तू ती गोले जुया बेम डे टीम ना वक्त शो हां ओए मां दा पेसी वाला पेंदाड़े वो की बसर रो रसे ओ जब बट लजमा लक्षण जुवार दी चे जागा पहु मचे तरा रसे दिल इसी द कना दा बीबी जा दवान लाड शो जर राजे हां बीबी बत बट लंबा का बस जो बट लंबा को मो जर राजे सही द कना बस ठीक शो बीबी रियाना दर जो खुशाबा चे जान जरूर रसु ची वो की बीबी ले रो रसु चे बट लंबा को जी पीसे गटू
پوچی گولا بس دا نور ما تا پریگ دا اسی تا تا پریگ دا بس پا دی پا دی مخوا ما تیوی تا یم چی دی نا جولا ندی ارے کور دا سر من دنو باسم گوری ارزے کی دا خپل عدد مکو کنا والا ڈک شا پیشابا خورا او کنا لکا ریجانا یو چل نکو سا چلو زویم کنا ویم میدان خالی دی رازا دا پیسی با جیب کی واچو او دین ویا گوتی اڑکا کو او بیبی تاو چی بازار نم راو لی رازا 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 بچ شو ما کارکی سور کا کچے ندی کو بس دغه ته جوړ دی ها نینو ته جوړ دی دل تو درګه او زمینس کې ګورم دا سې سپین سپین وګي او خلکو ته ګورم ریانا خلکو ته ګور او کنه په چام سپلې لکی اخوا پکی ورزم چه ساره تنگ چی نو پا جنگ چی دوسو گورا دی زاره منو غور وگی مات کردی تانتی تش پریخیری خو غم مکوا داس بندو بس مولا کردی خو گیدری نو او با یاری گیوی بچی از ماری دی اخو دا انسان بچی وی نو دا چم چلق نبینیوم او دا یا وگی بار سری صاف کم تو گل با کل روزی زمیدار را بند را نشی بس دکشن یو دو دری بکی را شکو ما دا تو گل را تو بوری دیر تانتو که کینه ما سک می اونا وینی اده میری نگوننگاری پا وگو سشیل گیاری ورزم اس پی بندو بس کن دا گرمی آواز استاو کوا بار ملا رادو شا بخا سو کمونه ویلی کار را لو نگور زاد ها تی تی کنا نا تی یاری گیاما یاری گیاما نا ما دا گفتل چی دا ما را پاکی تا سو خالی که جارا ما جارا ما ایزه بیدار ماما ایزه خودو یارول ماما خوب نہ دیکھا میں کو خوب نہیں لگی دونوں کا زمیندار ماما اللہ دے خوشحال کا تے سرا دے سوے نہ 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 سن نہ تے جے جے مے رے کے ہاں اوے اجے میں پی کا دا بی بی کاروبار دے خری خونا بٹو دیر خراوان دی اے خلق سم سم و جی رولی سوک دا غلا رولی او سوک زال علی بابا سو نی نی کی اتا سم خول پ پ سو م کی اڑے کنا ہاں وہ کنا ہاں دا پڑو می دل تا چر کو ماما ہاں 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 دا سلام علی دا سر تے نہ ہوئی جا پورا تاوان بتی داری شیخان جی حاضر حاضر لگا
اور سا سلو بکیم ٹیٹور ورتا کی نینی نہ پخیگی مڑ بیبی ول اسن میزان ٹورو سیزن نہ چوس نہ بلے گی رز سو کما خدا شا با دڑ ورتا کی دڑا اس گور چ وری نہ بلے گی ز بیبی ہاں ز شا با ہا ورول بل شو دا و د خان جی داری داری یور پاٹی والے تالان کڑے پی یہ ہا لگا السلام علیکم پولیس ماما وعلیکم السلام खबर दस्ता पट्टी तालान कल वो गिरौड़ी और खर्चे ये बच्चे अच्छे भी है जमा बच्ची खिलाने लगी खबर पुलिस मामा नहीं दारा तो तुम्हें उधर पैसे बच्चे के बाद और वो कि मैं पगला रहा हूँ शुक्र तरुख मोहल्ले का कोई खत आने से मुझे पूछ बाड़ की तैयार था बाड़ की वो दिक्कत है ये बच्चे खपने से मैं माता को पता नहीं बच्चे दूध अगला वो गिरावड़ी माँ को बोला पैसे और कूले दे बच्चों ले सही तरबियत वर करो नन भाई दारवाज नहीं दा دیلک پتا سو داوا کرے دا تراغ پوری بات داوا نالم چی تر چو پوری تاسو مات شل زر روپے نویخے باز بے موسیق قانون تا چکم دیکھنا خبر راوڑان دیکھنا که شل زر روپے ورکوے نو پریدم ہم او کنی نو ٹون مخیشے ترانی تا شل زر روپے بیمیا بچے یا بے کون دے زر روپے وکی روڑی ہے نا او شل زر روپے والی وہ سای والا وار کسی نشابا اے ماما ما خو صرف بولن بیزل دا وکی روڑل پاک نامازی پا خبر رہتا ہوگا چی سو منا وکی دی جمع کردی دی کورتی اے ماما گم نگر تنے تا بوزو کا صرف لنا تروڑل نور کرم نیدی روڑی اس وائے تانی تا دی او کشل زر روپے ورکوے وائے نا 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 دی بھی پیسی درکی خیر دی ما پاکا با دی گلے بادا ما بچی دا سے کار نیتی بسو غلطی تی شوی دا بای خدا سے رب دی مخ کی ورکلیو نو دا سے وگی بے بیا نرا پتول ابے بیم کسلام پا دی خبر رازی کنا نو تانی تم نبوزم ام دل تکی دا خبر ختم کے ہاں جی بیم کتانی تا سبوت لو کنا نو دا ما خو گٹ وٹی سوک نیشتا نو دوی با بیا پیسی سوک لاسی بیم پرید دل تا بلا شل روپے گٹو نو آقا بولا بیا ورکو خیر دے سر جی زیو خبر کوم دا دویم غریبی دا دا سی خبر ولو کا چی نسی خوش وزی او نا کباب بس ٹک دا دارا تو ہے کنا چی دی کسور پی روز گٹی بیم دا سی کار دے خانجی کنا بیم تولیش پا گو سور پی روز پاکی گٹو او سور پی نیش پا بیا دل ورکا چی ستاو دا خبر خط بشی بس خانجی خبر پتا سو باندے ازا بس ٹک دا بس سی دا بس زبا دل خبر رو کم نا پا کتا سو خبر کوی او نا بس تکی ٹک دا بلکو پینزز روپی میش پا دیلک لیا ورکوی ٹک دا بس سی دا جی سی دا سی دا لکا بس خواہ میرا خانجی زبس رازے چیزو چی اسکی چی نسکو خدا پولیس مامدا دا پچ تری پہلا کہ گورے داس واردات بیو نہ کہ ہاں نہ بس بیا پیا ہم تو پدا بیا پدا سی وکی نہ پٹ دا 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 خوار وان جی نی ولی بیا من دا بانڑا خپا شو بیا نہ یا بل تول دا دو سو و گراوڑی یا نا او گدی پی خوبا سا شل دا روپے تا وانی شو ما بی بی بس دا کشتوری حساب دی بس لگی لگی ورکا سنگ دا کشتوری حساب دی میاش پاس پا 5000 روپے کم دا پیرا کوا ادا بی بی بس آگا کم و تختیدو انہ سن و مگا نو لی دی وکدا سا شل دی رو سو کرازیم نا دا سکارو کدی بٹا کینا او ززما وی ام پسر می دل شو وی ام 5000 روپو بندو بس پا مو کما او لگرام باو کما شابا نن غری کڑی را مزدورو کاو کنا موریا رو بس لکی آیو سر وقا مقل شیر علی دل دراشا نیکا چی چل دی چیقی دی لاغش تی دی بچی دا سی کارو کا زن لک سوچ برابر کا دا دی دا وارنوار دی سی کار کوا زاغ دوال وردم زر رازما ملا نیکا تش غم مکوا جی چی پکی نا تیم یو کسم لانی نی چی کوری خوا ما تا معلومی بچی ما تا معلومی تب یکا مشی دوال زبال زل لازا خوا کار کوا بچی خوا ورسودن سپورت لگی برگا با دی خیر نی بوری ملا ما نبش جو برکی تانچه با پیده لوالو ما دست سیده دا ما نبا توکت پرد کی یا نا دسی کارو کا دی دکان توار شیزان جوس راوالا خوگر زمان نوم متوان لی خواه پا ما بنده گوری لس روپه قرص دی زدل تا پتیگم خواه زوار شد شابه دست اینگه چل دی سمرخ کلی پوز زیدی دوست دگو دنگ دون وعلیکم السلام ملګری ته پکال دی یا جوت راکا جوت والا خو ګولې ولانی پنه کې خان ته پدله کې خیر جوا
داواله نیخ په خپل لاله داونه بولی چاته مونږ کور په کې رونه زی اله کته چې ګولیا ګم دلته شکه مړو دی یارو له مار کوم مونږ کور را باندې ام لو کلا اله کا به ما زم مونږ کول مخ ته ناشتې زم ما په خیا جوړه خشاک را نه پټه نه نه خشاک نه پټو متا دې دا دې می جوس لري ګلو دا ډیر کولی جوس دی نه مالا مالا لګلا چې وشه ته مالا ولې تر کوم ځان له بخپل واغشتو ته خو شم زما د سکول مال کړي خیر نه کړه ای پنګولا مونږ درې وانه سکول مال کړي پاتې شوی او ځا ما شوالا لا کومه په مانی نه په جوسونو ما مال شو دا شوی ما ژوند چې په دې جوسونو باندې د دې د دې ځې په لې مول شم ما شوالا لا کړه شم ما شوالا چې ته ورکې نو مال را کړه ما جز په مول شم मिलावी لکه تاسو کومه ما څه خلک په مړه څنګه ویلا دوه په اول کچی زول په دوه په ما سره ماته نشته کنه مولا لور می دی یو چی کنه دوه به نو نه مړه دوه تانه اډورو ناراضا راضا مولا کته مو خو دا کنه وای دکان مله ټول ګډ وات کو جټ چې تو ته ګوره باندې بیا په شی نو بیا وادو لا راضا تاسو هغه شتو ولا نه مولا تا دې تلونو ته غولاو هغه شتو ته غولا هغه شتو ولا معلوم نه ښه मुसलमान نیګم تا ته مونږ نه وځه خیال کوا واړه لګانی کوي نیګه زه خو خیال کوم پټ لګي ته مونږه کولی براقي لګي بش کړي نو یو موشت دو موشت دا خو ټول نشته دا نیګه بس ما ته پټ نه لګي ولیا شي خبر یاره بچو سې دا وګ دا خو دا سګر ما کم کنه نو بیا خلا کو یری غما غلی وو تا ته ما شل بیرو ته لګه کاګه واړه لګا کوي نیګه بس بیا په خیال کوم غلطی نه نه کو شو څنګه په خیال کې چې کله دکان هله ټول یو سې ته بیا خیال کې बशेर ने कोशिश को बसो इंसान जी नो उनके लगे दो का की करना जरा तुम तो कहता सर खबर कौन खान आया जूरिया की में क्या वाचे चीने अपना माशे लोग से खबर लेके यस्ता अयस्ता अद्वा जमा यस्ता अयस्ता अद्वा जमा दायर पति की नेता लड़ कुलिशम और नेता लवर कुलिशम दाम जमा ओए इधर पीछे दुआ او تا ته پینځه پاتې شو دا زنه منه ما واپس حساب وکړه تا پرې توتی ګویا زم په حساب کې غلط شوم ما تم دوه پاتې شو او مشوره چا در کړې وا مشوره تا نو زم ما چې یو ګنا ستاسو او لکه خبر دې شاده او کنه صحیح صحیح ده لا کنا ولې دا ولې وای ولې هغه دې دکاندار راغلی یا کا مګلو तो कम खोली दी ना शेराली ना चाहे दुकान ना टूल जूस पट करी दी ना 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 मंग सो सर दे दी मंग तो तब पहले लोबी लग बोली दी चल आजा करना मासल लगू कर दे कचरा तेरा गले मरा पैदा को ना ता दे बस लाल जी ते पर गुला हाँ तेरा पास है कहाँ जुएला मैं मामा जो खुने शंतली मैं जब आप रिखेटा की शंत दल दे वहाँ ने बीमारी है दालिम बचू यो खुरा पास है कहाँ तेरा जो तू ही गुला तेरा पमा यखनी ना करे ना करना तेरा पास है मरा करना मामा मामा प्रे ना करना तेरा पास है प्रे ना मुंडा तेरा कजा तेरा तू ते गुले उड़िया ना ता खो भेजे ना माँ ता तो खुदा माँ का वंडिया ने खुदा गिले बस बेबे ता खा महाकुम ता तो खुदा से ने पेगे तेरा कमंग जूसन ऊपर से कर लो जूसन अलग ता गा वंडिया नो पटकड़ दी सबाब अच्छा ता घट अगला ओके ब्याह रा बाने बेबे शर्मीगी
ولی بچی سپورا پا مخکلی کسینگا بی بی موری یا نسی مندی والی زتم لگولیو یا بچی اسی بیسا مندی موخی خود اما که فوم مادشی نه بی بی اسی بیسا مندی نوو آو کنا ولی بچی خیر خودی تاور حلک داسی دبوی خیر سر تره تروری تا خودی بچو لڑی خل تربیت ور کرده دی در دکان نه جوز پت کردی و پا این مقامی گیر کردی در دی پیروز گیری لرالم او که بازی کل لده سو کل نو بیا بیر پا کت کرده پا کت کی یا بچی خفه نشی پی ما خوشن پیری پیکل خوچی نه پیگی زور سر سو کما او به موز پیستا پا مخ کی پی ملتز ولن کما راست تی پا خپل اس تماشو کا تو تی گول او ریان از بیا ویم سشوه ورم زان پاس بند کردی در تویم پایا کلو دیگی نی خبر لنی یه توتی گولت بیا ویم شپا با کم دیکاوی ویم ننم هونه پریر ما خدا میر توی سزام بیا زیادی گی پایا کلو دی حالا روزا دارا تو ہے کنا چطر ایرلان نا گانو نبکل اوڑے بی بی دارا تا دو مشور راکلی و دو بی بی یو دارا تی پرگولو ما تا بسنا لیو خفا شاب زر وایا دا بیبی دی ناجولانم کنا را قصد تانه سلو پیرا قصد ویدا کل لازم واوا راشا کتاو دیگی خدا پا کلاد بوی ما حبرا ویم دخ با ما تاوی چی زنا جوڑی دلگی نا دارا تو ای پغلا گارو بانی بلی وجی مرول پغلا گارو دی مانه پیسی غشتی چی داکتر لازم او داریو جوسو نرا پتکل سبا برا ندی نرا کارو بوری بیبی دی برا بی پریدا بی هم اغلا گاری نکو بدا ما تو بدا ویم بچی دا دی اغلا گانو سزا وسکا نو بیا مکوا خلو خلو